ماما مون رشتن کي مان ڏني ۽ تون لالچ جي ڪري رشتا خراب پيو ڪرين. تنهنجو دماغ خراب ٿي ويو آهي آچر. جيستائين اهو صحيح ڪونه ٿيندو نه ته مريم توسان گڏ ڪونه رهندي. شڪر ڪر ماما جو منهنجو دماغ خراب ڪونه ٿيو آهي ۽ جيڪڏهن منهنجو دماغ خراب ٿي ويو نه ته تون منهنجي هڪڙي سٽ به ڪونه سهي سگهندين. ڇا؟ تون مون کي ماريندين؟ ماما جيڪڏهن مجبور ڪندين نه ته ظاهر آهي نه ڪو تنهنجي لاء ڇنڇر ايندو نه ڪو وري سومر، سڌو سڌو آچر ايندو. آچر، مان تنهنجو دشمن ناهيان، تون پنهنجو پاڻ دشمن پيو بڻجين. ماما، تون منهنجو ڪيترو خير خواهه آهين، اها مون کي خبر پئجي وئي آهي. ماما، هاڻي اهو تون مون کي سڌو ٻڌاء ته زمين جي ڪاغذن سان گڏ تون مريم کي مون ڏي ڪڏهن ٿو اماڻين؟ مريم منهنجي چوڻ ۾ ناهي، رئيس غفار خان جي حويليء ۾ پئي رهي. جيڪر تو سان قرب سان هلي ٿي ته مون کي ڪو به اعتراض ناهي. جيڪڏهن ڏاڍ سان وٺي ٿو وڃين نه، پوء به مان توکي ڪونه روڪيندس. اڇا! ڏاڍي ماڻهوء وٽ پناهه وٺي هاڻي تون مون کي چئين ٿو ته ڀلي ڏاڍ ڪر، پر ماما تون آچر کي چڱي طرح سڃاڻيندو. جيڪڏهن مون شرافت ڇڏي نه ته پوء اهو غفار خان به توهان کي پناهه ڪونه ڏيندو. آچر! آچر! پوء لائي ڏس زور، توکي ڪنهن روڪيو آ؟ ٺيڪ آهي ماما، پوء مان ڳالهايان ٿو رئيس غفار خان صاحب سان. جيڪڏهن هن منهنجو مسئلو حل نه ڪيو نه ته پوء مان توکي هتان ٻڌي کڻي هلي ويندس. پوء ڀلي هو ويٺي هجي رئيس وٽ، سمجهئي؟ اڙي هائو هائو، تون مان کي ٻڌي وڃجانء، موڪل ٿي توکي. آيو آ احمد کي به ڌمڪائڻ. هه! توکان هاڻي بدمعاشي ايترو پري آهي جيئن ريل کان پنچر پري. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.